میرا سوہݨا نبی خیبر دی جنگ تے ڳیا، جݙیں جنگ کنوں واپس موٹین، رستے وچ ہکڑا ماݨھوں ہووے، حضور دے قافلے وچ، مجاہدیں وچ ہکڑا ماݨھوں آ جیکو مر ڳیا، فوت تھی ڳیا۔ اوکوں غسل ݙیوایو نے، کفن ڈھکایو نے، جنازہ تیار کر چا آئے۔ حضور کوں عرض کیتو نے، یا رسول اللہ، اے مجاہد مر ڳئے، ایندی جنازے دی نماز چا پڑھاؤ۔ میرے سوہݨے نبی فرمایا، صلوا علی صاحبکم، اپݨے ساتھی تے تساں ونڄ نماز پڑھو، میں نہ پڑھساں۔ صحابہ ݙک ڳئے، ݙر ڳئے، انہاں دے چہرے تے ݙکھ دے آثار ظاہر تھئے جو اللہ دا نبی جیں تے دعا نہ منگے، جیندے متھوں جنازے دی نماز نہ پڑھے، ایہو بدبخت آدمی ہوسی۔ حضور فرمیندن، جݙیں بھی کو تساݙا ماݨھوں مر ونڄے، میکوں اطلاع ݙیا کرو جو میں تساݙے متھوں جنازے دی نماز پڑھساں، جیندے متھوں میں جنازہ پڑھاں، اوہندے قبر وچ نور ہوسی، اوہندی قبر جنت دا باغیچہ بݨ ویسی۔ اڄ ایں شخص دے متھاں اللہ دے نبی نماز جنازہ پڑھݨ کنوں انکار کیتے۔ صحابہ سمجھ ڳئے، اے بدبخت ہے، بدنصیب ہے، جیں تے اللہ دا نبی نماز جنازہ نہیں پڑھدے۔ پچھے حضور فرمایا، میں نہ پڑھساں، تساں پڑھو، اینکوں دفن کر چھوڑو، میݙے سامھوں ایندا جنازہ نہ آݨو۔ مجبور صحابہ اوندے جنازہ نماز پڑھیا، اونکوں دفن کیتو نے۔ جݙیں پور واپس موٹ آئے، پچھو نے، یا رسول اللہ، توں تے رحمت دا پیکر رہیں۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سب جہانیں دے متھوں توں رحمت بݨائے۔ یا رسول اللہ، ایݙا پیار بھریا نبی، تساں ایں شخص دی جنازے دی نماز کیوں نہ پڑھی؟ ایندا ݙوہ کیڑھا؟ تساں نال گݙ ہا، جہاد کیتس، مجاہد ہا، مسافر ہا، تساݙے ساتھ وچ ہا، تساݙا صحابی ہا۔ محبوبا، تساں کیوں نہیں جنازے دی نماز پڑھی؟ صحابہ کوں حضور فرمیندن، ایں ماݨھوں چوری کیتی اے، خیبر دے مال غنیمت وچوں ہکڑی رسی ہئی، اوہا رسی ایں چورائی اے، ایں چور دی جنازے دی نماز میں نہ پڑھساں۔ صحابی آکھیندن، اساں اوہندے سامان کوں جو کھولیا، اساں کوں تاں خبر نہیں ایں کیا چوری کیتی ہے، پر اوہندے سامان کوں جݙیں کھولیو سے تاں ݙٹھو سے ہکڑی رسی ہئی، جیندا مل 2 روپے کنوں متھے نہ ہا۔ پتر، ایݙے دھیان کرو، میری ڳالھ سمجھو۔ 2 روپے کنوں اوندی قیمت ودھیک نہ ہئی، 2 روپے کنوں گھٹ قیمت والی رسی ہی، جیکا اوہیں چورائی ہئی۔ میرے سوہݨے نبی فرمیندن، جیکو چور ہے، اوہندے جنازے دی نماز میں نہ پڑھساں۔ او ادا، او مٹھا، او پتافیں دے ڳوٹھ والا، ذرا اپݨے ہیاں تے ہتھ تاں رکھ۔ کتنی چوریاں کیتنی، کتنے غریبیں کوں ایذائی، کتنے غریبیں دے حق کھا ٻیٹھئیں۔ سݨا واحد القہار دے اڳیوں کیا جواب ݙیسیں؟ اللہ دی قہاری کورٹ وچ اڄ سبھاݨے تیکوں پیش تھیوݨا اے۔ او ادا، اے سدئی حسن تیݙا نہ ہوسی، سدئی تیݙی جوانی نہ ہوسی، سدئی تیݙی ایہا بندوق تے نال گݙ نہ ہوسی۔ او ادا، اڄ تاں اپݨے راڄ ولر والا ہئیں، پر او ݙیہاڑا یاد کر جݙیں ہتھیں خالی قبر دے مٹی دا مہمان تھیسیں۔